السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ سلام تھی ڳیا دوستو۔ ساݙے تے کوئی اللہ پاک دی کوئی ایسی ناراضگی ہے کہ ساݙے ضلع میانوالی دے وچ روزانہ قتل و غارت تھیندی کھڑی ہے۔ پرسوں ترے قتل تھئے، کل دی ݙیہاڑ گزری ہے، اڄ قتل تھی ڳئے۔ بالکل ہک سوہݨا نوجوان، مٹھا مالک ناں ہے اس دا، یتیم ٻچے، اے یتیم ٻچے۔ مارݨ والا کون ہے؟ ایندا اپݨا دوست، اس دا اپݨا سنگی امیر عبداللہ ولد سدا خان، قوم چچڑ خیل۔ مارا کیوں ہے؟ تے صرف توں دوستی میݙے نال رکھ، ٻیا کہیں نال نہ توں الا، نہ توں دوستی رکھ، تے نہ توں جیڑھا نا کہیں دے نال اٹھی ٻہہ۔ اے ہݨ کوئی ڳالھ ہے کرݨ والی یار؟ اس وجہ توں اس کوں چار پھیر مارس۔ جیڑھے چار پھیر مارس تے ہتھ اس دے وی کمبدے ودے ہن۔ اوندے کول وی ہتھ گولی اپݨے کول چلی ہے، ہک پیر تے لڳی تے ٻئے جسم دے کہیں حصے تے لڳی۔ موٹر سائیکل تے ٻاہندی جا تے زخمی تھی کے او وی ہسپتال گھن ڳئے۔ بہرحال پولیس اتھاں ہسپتال دے وچ اوکوں حراست وچ گھن گھدا ہے۔ حالت اوندی خطرے توں ٻاہر ہے۔ اصل وچ دوستو، ہݨ تساں سوشل میڈیا ݙیکھو نا، جیڑھا مسئلہ چلدا کھڑوتا ہے اس ٹائم کہ اکثر قاتل جیڑھے سزائے موت تھئے ہوئے، او اسلام آباد ہائی کورٹ وچوں بری تھیندے ویندن۔ جیڑھی بیس تے تھیندے ویندن، انصاف دی بیس تے تھیندے ویندن، جیویں تھیندے ویندن۔ اس ہفتے دے وچ وی چھی ست بندے قاتل بری تھی ڳئے، جیڑھے سزائے موت تھئے ہوئے ہن۔ ہݨ جنہاں دے قتل تھئے ہن، انہاں کوں تاں ڈبل افسوس ہے۔ ہک تاں انہاں دا بندہ مارا ڳیا، نمبر 2 اوندے قاتل آزاد تھی کے آ ڳئے۔ جیڑھے ایجھے فیصلے، متنازعہ فیصلے اگر کیتے ویسن تاں لامحالہ لوگ قانون کوں اپݨے ہتھ وچ گھنسن۔ اگر او سزائے موت آلے قیدی عمر قید وچ تبدیل کر رہے ہن اپیل دے وچ، او جیڑھے بری تھی کے آئن، کیا او ورثا جنہاں دے انہاں جوان مارن، کیا او ہݨ چپ کر کے ٻیٹھے رہسن؟ کݙاہیں وی چپ کر کے او نہ ٻہسن۔ قتل و غارت اسے چیز توں میانوالی دے وچ ودھدی ویندی ہے۔ کیوں؟ اڳوں انصاف نہیں ملدا پیا۔ اگر انصاف ملݨا شروع تھی ونڄے، یقین کرو قتل و غارت رک ویسی۔ اے جیڑھے 302 دے مجرم پئن، جنہاں کوں سزائے موت تھئی ہوئی ہے، انہاں کوں سزائے موت دے، انہاں دی جیڑھا سزا ہے، اس تے عمل درآمد کیتا ونڄے۔ انہاں کوں پھاسی تے لٹکایا ونڄے جو مقتول دے لواحقین کوں وی کجھ صبر آ ونڄے تے ٻنہاں کوں وی تھوڑا جتنا سبق مل ونڄے۔ اتھاں تے یقین کرو، میانوالی دے وچ میں اکثر ݙیہداں کہ سارے نوجوان جنہاں دی دشمنی وی کونی ہوندی، کہیں نال ہی دشمنی وی کونی، ٹٻے پسٹل تری بور رکھسن، اتھاں ٹنگی ودے۔ وجلے پسٹل اندر تے چٹے کپڑے پیندن جو پرے کول نظر آوے بھئی میں پسٹل لائی وداں۔ دشمنی کونی۔ ڈیش ہے، ڈشکرا پن جیکوں اساں آہدے ہیں۔ خدا نہ خواستہ کتھائیں توں توں میں میں تھیوے تاں ریوالور کڈھ گھندن۔ اور ساݙا جیڑھا ضلع میانوالی ہے نا، ایندی ہک ٻئی صفت ہی ہے۔ اتھاں کہیں تے پستول کڈھ نا تے اس کوں الا کر بھئی میں تیکوں ڈز کریندا پیاں، او ملدا نہیں، او آہدا ہے، آ مار نا۔ میانوالی دے وچ اے وی صفت ہے کہ ݙر کول ملدا نہیں اسلحے تے، او آہدا آ مار، جرات ہیوی تے مار، میں کھڑا۔ اس جرات دے وچ نوجوان لڳے ویندن۔ اے رواں سال اگست لڳݨ آلا ہے۔ یقین کرو بھئی، تقریباً 165، 66 قتل میانوالی دے وچ ہو چکے تے سارے نوجوان۔ یار، انہاں دا کیڑھا قصور ہے ایں ماء پیو دا، جنہاں کوں تساں جوان مریندے ویندے وے، لوک نقل مکانی کریندے ویندن۔ یار، کجھ سوچو۔ ساݙی اداراں کول وی گزارش اے ہے کہ انصاف کیتا ونڄے اتھاں۔ انصاف دی شدید ترین ضرورت ہے اتھاں۔ جب تک انصاف نہ تھیسی، قاتلاں کوں سزا نہ ملسی، اے قتل و غارت نہیں رک سڳدی۔ اڑے کو اڄ دا جوان یتیم ٻچہ فوت تھئے، اوندی والدہ تے کی گزری ہوسی؟ چار فائر اوکوں مارے ڳئے۔ قصور کیڑھا ہے؟ میݙے علاوہ کہیں الا نہیں، میݙے علاوہ تیݙی سنگت نہ ہووے۔ یار، اتنیاں پابندیاں تاں جیڑھا نا کوئی اپݨی گھر والی تے وی نہیں لیندا، جتنیاں توں اپݨے سنگی تے لیندا پیا یار۔ انج تاں نہیں ہوندا نا بھائی۔ بڑے افسوس دی ڳالھ ہے یار۔ اے جئیں دوست رکھݨے وی نہیں چاہیدے، جیڑھے ذہنی مریض ہوون۔ اے ذہنی مریض ہے۔ اے میر عبداللہ ذہنی مریض ہے۔ ٻئے ذہنی مریض کیویں ہوندن؟ ایویں ہوندن۔ دوستو، اپݨے ٻچاں دا خیال رکھو۔ اے جیڑھے ڈشکرے ودن، انہاں تے خاص طور تے اپݨے ٻچاں تے اکھ رکھو۔ آپ کولوں وݙے نال، ٻچے نال سنگت نہ ہووے کہیں دی۔ اپݨے ہم عمر نال سنگت لاؤ، اپݨے کول وݙے نال سنگت نہ لاؤ۔ اپݨی وی بدنامی دا باعث بݨدے وے، والدین دی وی بݨدے وے۔ اللہ پاک ہر کہیں دے ٻچاں کوں محفوظ رکھے۔ اللہ پاک لواحقین کوں صبر جمیل عطا فرماوے تے اللہ پاک مقتول کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں۔ کل ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔